Voici la correction de l'exercice 3 fiche chimie. On donne la représentation de l'OS des atomes suivants. أنا لأنه حطيتهم هون على جنب. L'hydrogène, الconfiguration تبعه K1 عنده 1 électron de valence. L'oxygène K2L6 عنده 6 électrons. نعمل لهم répartition autour du symbole de l'élément oxygène. بيطلع عنده هوني 2 doublés non lions, 2 électrons célibataires. Le carbone, la configuration تبعه K2L4. La représentation de l'OS de l'élément carbone c'est C. On repartit les 4 électrons autour du carbone. Donc نحن هولي بدهم ناعتينكم يوم بس انا ما قدرت احطهم على الفيش. هولي هني باردون ناعتينكم représentation de l'OS de l'hydrogène, de l'oxygène et du carbone. La première question, c'est donner la représentation de l'OS des molécules suivantes. Il y a les C2H2. قلنا على طول نعمل représentation de l'OS la molécule. أنا عندي 2 carbone et 2 hydrogène. بحط 2 carbone ou 2 hydrogène. طلعوا معي. Chaque hydrogène peut partager avec le carbone combien de doublés? Il peut partager un doublé. Donc, on relie l'électron célibataire de chaque hydrogène avec un électron célibataire du carbone. Ok, فبيطلع عندي liaison covalente simple ou ici c'est une liaison covalente simple. Il reste 3 électrons célibataires pour le premier carbone et 3 électrons célibataires pour le deuxième carbone. On relie ces 3 électrons célibataires. طلع عندي هون liaison covalente triple. إذا بنطلع بطل في ولا إليمون عنده إلكترون سيليباتير، كلهم صار في بارتاج للإلكترون سيليباتير، يعني عرفنا نعمل الريبريزنتاسيون de la molécule C2H2. Pour passer à la deuxième molécule CH2O, on a un carbone, 2 hydrogènes et un oxygène. الكربون هو الاتوم سنترال. ليش؟ لانه يبقى عنده اكثر شيء الكترون سيليباتير. chaque hydrogène met en commun avec le carbone un électron. Il reste ici pour le carbone 2 et où l'oxygène peut partager 2. On relie les électrons célibataires. هيك بتطلع représentation de l'OS لل CH2O. ما فيني اوصل الهيدروجينات على الأو، مثلا حط الهيدروجين هون تاني هيدروجين هون، فما بقى بفضل شيء اعمل له ليزون مع الكربون. فانتوا بدكم تحطوا على البريون ورقه وتحاولوا تركبوهم بطريقه انه ولا اتوم يضل عنده الكترون سيليباتير، كلهم وصلناهم. هلا في كذا حدا سألني ذات السؤال انه كيف بعرف انا الفالانس وقت يكون عندي الريبريزنتاسيون دو لويس لموليكول. حامشي لكم نحن وقت نرسم الموليكول مش اول شيء بنحط الريبريزنتاسيون دو لويس للاليمونات وبنرجع نرولي لي الكترون سيليباتير، يعني حارجع شوي لورا. انا كل الهيدروجين لو ما عنده ان الكترون سيليباتير ما كان قدر اعمل بارتاج لان الكترون مع الازوت. اوكي، الازوت لو ما كان عنده 3 الكترون سيليباتير ما كان قدر يعمل 3 ليزون كوفالنت سامبل. يعني انا كل الليزون قادر يعملها الاليمون بتدل انه عنده الكترون سيليباتير. الهيدروجين عمل 1 ليزون يعني عنده 1 الكترون سيليباتير. الازوت عمل 3 ليزون كوفالنت سامبل يعني il a partagé 3 doublés, donc il a 3 électrons de valence. فنحن بالعكس مع الريبريزنتاسيون دو لا موليكول HNO2 كبرت لكم اياها هون، طلب مني جيب الفالونس دو لاتوم ازوت. انا هلا ححل الازوت، انتم حاولوا تحلوا الاكسجين والهيدروجين. اذا بنيجي بنطلع على الازوت، هيدا الدوبلي يا شباب بنسميه دوبلي نون ليون. كم عمل ليزون مع هيدا حنسميه اكسجين 1 وهيدا اكسجين 2. فينا العكس. L'élément azote partage avec l'oxygène un doublé lion. Ou on partage avec le deuxième oxygène 2 doublés.
يعني هو عنده en fait 1 2 3 électrons sorry célibataires ليقدر يعمل partage pour qu'il peut partager 3 doublés. La question c'est indiquer le nombre d'électrons de valence. Donc N met en commun avec un oxygène 2 doublés ou un autre oxygène 1 doublé. يعني il a partagé 3 doublés, يعني sa valence est 3. Représentation de Lewis l'élément azote. سوري partie B قال لي النمبر d'électrons de valence. نجي بنطلع عنده un doublé non liant يعني عنده 1 ici 2. Il a un doublé non liant. Il a partagé 3 doublés avec 2 atomes oxygène. Donc il a مش هيدا الدوبلي non liant يعني 2 électrons. كرمال هيك 2 fois 1 doublé plus 3 égale 5 électrons de valence. وهيدي هي بتطلع الريبريزنتاسيون de Lewis للأزوت. عنده un doublé non liant وعنده 3 électrons célibataires. كيف عرفنا انه عنده 3 électrons célibataires؟ لأنه قدر يعمل بارتاج ل3 دوبلي مع 2 أتوم. طلب مني اجيب التيب دو ليزون انتر سي اي ان. انا كتبت لكم الثلاثه انتر سي اي ان. هون في 3 دوبلي ليون يعني ليزون كوفالون تريبل. سي اي او في عندي ان سول دوبلي ليون لكن كوفالون سامبل. انتر اتش اي او كمان ان دوبلي ليون دونك ليزون كوفالون سامبل. طلب مني انه أنا أعمل ريبريزنتاسيون دو لويس تانية لهيدي الموليكول يلي هيدي هي أول ريبريزنتاسيون. أوكي. تاني وحدة برجع بصف الإليمونات بس غيرت لهم محلاتهم. مثلا حطيت الان بين السي والأش. أكيد هيدي بدكم تقعدوا على البريون تجربوا مرة 2 و3 لتزبط معكم. أنا السي والأكسجين. أكسجين عندها 2 إلكترون سيليباتير. كربون عنده 4. عم نوصل الإلكترون سيليباتير دو الأكسجين افيك لو كربون. اوكي. بفضل عند الكربون 2 بوصلهم على الأزوت. الأزوت بفضل عندها 1 بوصلها على الهيدروجين. مثل ما شايفين هون بهيدي الحالة أنا عملت ريبريزنتاسيون دو لويس تاني مش مثل الأولى. اوكي. هون كان بين السي والان ليزون كوفالونت شو تريبل. هون بين السي والان ليزون كوفالونت دوبل. بين السي والاو فوق كانت ليزون كوفالونت سامبل. بين السي والاو ليزون كوفالونت دوبل. اوكي. بس مثل ما شفنا tous les éléments ont acquérir ou bien leur dualité ou bien leur octet et ils sont devenus stables.